عبزيحهم ود داويت محرنا يقر ولنا قلا حولنا يلم يطوعوا نيرا لمن نخدد الدحر من يهم تخدو لمن إنا نختل أبينا خنينا لمن نختل لنا نايمن دمس نسمع لنا خما عينتي وتيزل لنا بمنان كريستوس نقصي فلي نقص الجورة دمو يواهي يواه لسه لبوت مبر سوي لقتله هون يواه نقص فلي نقص الجورة دمو أول مبر عن جيت لقمة زي خلاص قبل بمنان زعت نقصيو دسي والخم منان تايا تأثرت أرجع كريستوس مثل تأثرت أرجع تأيو علنيوه استوزي أستوعب تايدلي بصير خذ أنس سازي على تدلي تخمخني تاي ممنان أرجع بحال تلك خذي قطعة أنسايات الرأيكم تخان ماني مثلكم تأرجع من توكل تخان أتعلم هندي أسوري النيو فرديبت لي فرد الأسور هندي النيو زعلم زي قال إيه بحشيش تأثره قال إيه بكمل تأثره قال إيه بعملكوا سيطان تأثره قال إيه بزرينة تأثره أتا هندي أسوري النيو للكم ما نمسير ويخني بعد فقاد كوي بليت أبقى من متأبقى بزي يقول التأثر حزب هندي يوز كتمه እግዚአብሔር የውጽኻ ዘይባሃል እስራት ወይ ሻሃይ ወይ ቡና ሒዝኻለ ዘይትፈድ እስራት ክንደይ ይስሩ ይለሎ ሎሚ ብዙሓት ዝተኣሰሩ ደቅና ብዙሓት ፈተና ዝወደቁ ደቅና ብዙሓት በሓሽሽ ተኣሲሮም ሓዳሮም ዝበተኑ ደቅና ወጽኦም ለኸዱ ሓዳር መምለስ ሲኢኖም ላ ደገ ኮይኖም ዝበኺ ዘለው ደቅና እግዚአብሔር አምላኽ እስራቶም ፈትሑ ይመልሰልና ሎሚ ክንደይ ጎጀ ይዓዊሩኒ ክንደይ ሰቢታ ኣሲሩ ለሎ ሓሳውል ተኣሰረ ክንደይ መን ይለፍትሕ ህዝብ እዚ ብመን ኸ ይክፍታሕ ዝግባእ ህዝብ እዚ ላምን ተወጽኢ ይክፍታሕ ዝግባእ ምእመናን ቆላሕታኹም ላብ እግዚአብሔር ይኹን لزي لخون جزية خم كيسارة يتوصل وتمبروخات ممنا تجزي لا تودي بيزاهم نستوعب لبا نحنا تعطانا سلط لنا على مثلنا وجنا نقان علنا على مثلنا شدان قديف خد دق لدقة تمرتون جل قديف خد دق لدقة أبوتها توري خابويا بكابيت كريستيان ناتعنا دي مسلكم زي وهنقرن بقى ناتعنا دي زي أي ناتعنا أي قبر تخونه ونسرعتنا يروت قبرون كلنا قر تودي بسرعة خير لقبا بردق الخاودي خير خد زي كون ناتعنا هون زي كون خونه منفس كوينيو لا إنا نخزلنا خزي كامل قوينا يجمرنا خزل قوي لنا قلنا لس تصرحني داي مسلكم نايما سويتك شان قدي في الخد لسرح سلا لودي خزب في الله يذا وقت زيان كافتن زلوا وقتات خزي بعلهم التولنا مالتي ندادي يلي منم يلي بهذا الجزء تسبقن مقياي جن يحرقي جن سرح الله داي مسلكم تسيط أني لسرح الله وصع كوز منفس يوصع يلبلنا اللمبر نايم ما نسرح سليتنا هوني عنتو إلى سلتنا خزل سلتنا عداقان دحر حليكو محلان نيو عداقان دحر حليكو سرق نيو عداقان دحر حليكو وعوع نيو عداقان دحر حليكو مجروار نيو جزاي عداقان متاي تقبروا صخوم ناي እግዚአብሔር መንፈስ ቅዱስ ቤት ሙኻንኩም ደይትፈልጡይ ወዘሰ አማሰነ ቤተ እግዚአብሔር ለቱንያ ማስኑ እግዚአብሔር ናይ እግዚአብሔር ገዛ ለፍረሰ እግዚአብሔር ልኡር ከፍርሶ እዩ ካብ መፍራስ የድሕነና እግዚአብሔር አምላክ ናይ እግዚአብሔር ገዛ ልብሰብ እዩ ናይ እግዚአብሔር ቤተ መቅደስ ሰብ እዩ ናይ እግዚአብሔር ቤተ መቅደስ ታወታ አምላክ እቲ ዝንኸብረሉ ዝንቆርበሉ ዝሰግደሉ ቤተ መቅደስ እዩ እዚ ኩሉ ብዘይ ግቦእ ትኾንተለ ግን እግዚአብሔር ይኹሪ ተኸሪ ኸ ኣይቁጣዕ ንሕና ሓዊርና ተንጽሊ ንሕና ሓዊርና ተንምህለል ለታ ምህለል አኳ ኩልና ጓኒናያ ገሊና ረጊጽናያ ክነኸድ ገሊና ናትና ንብላ ለገሌ ደኒኦ ኢልና ለአኳ ፈላሊና አላሰብ ገርመን ኮይ አነ ሕዝነን ኮይ ታምህላ በዓላ ለኮና ሁሉ ሰው ይኾንቲ ሎሚ ዝንመሃሮ ትምህርቲ ጎይታና አምላኽና መድሓኒና መድሃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ላውዛ ዓለም ዚ ትግለጽ ተሎ ወይ አውዛ ዓለም ዚ ትመጽእ ተሎ ዝኾነ ነገር በቃል እግዚአብሔር ተነገረ ነገር ኢና ከናገር ወይ ከውን ሰላም ወይ ሐልቅ እንከ ቀስት ወቀትል ወይ ከውን ብዙ ሰላም በመዋዕሊሁ يبل قدس مصحف أبتني تذكرياس معرف تشعنت وزر عسر تربخ وقالي دحر خزي هاكك هوكات قتلت مكرا كله هاليك وتوديو ويكون بزوه سلام بمواعله بوتو نقص بوتو يواه نقص بوتو صادق نقص بوتو مدحاني تخوين تقلص قويتا دحر خزي سلاميو بزوح سلام خمسيو يلو الله خبر مسقانا لأملاخنا يخو هو سلام كوني يطرح زي هنا زول لقدس مصحف بزح سلام يلي يجلسوا قال صخل قال صوت نبي ويكون بزوه سلام بمواعيله بزوه قدس أملاخ تجلس على الزمن بتنوجس تبعيله تجلس النيو أملاخ دقي حرخزي هوكتي قتلي هاككي يلي سلام دمس طرح يسمع إليه التناجرة زكريا ستوها على النبي እግዚአብሔር ላውዛ ዓለም ዚ ቅድመ መግላጹ አቀዲሙ በትንቢት በስራት ይስምዑ ቅድመ በስጋ መግላጹ ከመይ ገይሩ ከም ዝመጽ ታ ዓይነት ኮይኑ ከም ልግለጽ መን ይንሱ ልብል አቀዲሞም ለዚ ልገለጸሎም ተቀደሱ ሰባት ተቀሚጡ እግዚአብሔር ቅድመ ኹነት እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክግለጽ ተለስ ቅድመ መግላጹ ከመይ ኮይኑ ይዝመጽ መን ኮይኑ ይዝመጽ ልብል ሰላማዊ ንጉስ እዩ ኢሉ ሰላሙ ከዓቡዝሕ እዩ ኢሉ أقدم التناجر في تقص السلف تقدر الشعنته
تفسي صيون فدفاده وتحسي يروسالم ناهو يمص نغسچي يوا صادق ومدهن ويواه وقتو ويصان ديبا ادغ وديبا والا ادغ ويطف سرغلا ام افريم وافراس من يروسالم بالبلئي ويحلق انك قتل قست وقتل ويكون بزوح سلام بمايله نغس اتي صيون ولت صيون تحغس دس يبلخي لمنتاي سي تقدمو تنغيروني تنبيت اتو قال زي نغس خي مصله يو يلو ناتو نغس بحري گن غليصو وخميل ولا نغس مخانو حدا صادق يو نينا دينا بحدا صادق يو بحق صادق يو قال ايون مدحني مدحنيت خوين زغلصي مدحني يلوس لمنتاي اتو المصله عالمس ليدحنا عالمي تغدا عالمي زقسل عالمي زموت عالمي ስለዚህ መድኃኒት የድለ ነይሩ ለሐመመ መድኃኒት የድለይዲ انا غربا يدلي ክርስቶስ መድኃኔ ዓለም መድህን ሆይኒ ይመጽእ መድህን ሆይኒ ይመጽእ ጻድቅ ትልተሎ ጻድቅ ናይ ባህሪ ጽድቅ ናይ ባህሪ ይዝኾን አምላክ ስመ ጻድቅ እግዚአብሔር ወጽድቅ አፍቀረ ይል ነብይ እግዚአብሔር ዳዊት ዝብ ባህሪኡ ጻድቅ ዝኾነ እግዚአብሔር ጽድቅ ፈትዩ ጻድቃን ወን ፈትዩ ጽድቅ ክውጅ መጽዩ ይብል እዚ ጥራህ ይኾነ ነብይ ተናገር ተለ የዋህ ሊል ደሞ ነው ገርማኩም መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ የዋህ ቅዱስ አምላክ ዝሁሉ ስልጣን በይድ ሒዙ ዝሁሉ ችሩቤል ዝባሃሉ ስሞም ዝፍለጡ ዘይፍለጡ በቅዱሳን መላእክት አመኖሩ ዝፋን ኮይኖም ዝተመስገነ አምላክ አበይድ አይሁድ አትዩ እንደ መከራ ተቀበለ የዋህ በግዒ የዋህ ለየዋህነቱ ባዕሉን መስኪሩ እዩ መጽሐፍ ቅዱስ ሪና የተኾይና ማቴዎስ ወንጌላዊ ክዝግብተሎ ምዕራፍ 11 ማቴዎስ ወንጌል ገሊጹ ወይ ተማሃሩ እምኔ እስመ የዋህ አነ ወትሁት ልቤ ይሉና ካባይ ተማሃሩ ይሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካባይ ተማሃሩ አነ ጎይታኹም እየ አነ አምላክኹም እየ አነ መምህርኹም እየ ይልብል ካባይ ግን ተማሃሩ ይል ታይነ መሃር ካው ተይልናሲ የዋህ ጽኑዕ ማለት የዋህ በቃ ነብይ ኢሳይያስ ተገልጾ ኸለ ተዓብይ ነብይ ላፍቱ ሕርዲ ቤት ማለት ላፍቱ መስቀል ተኸርተለስ ከም በግዕ ሱቅ ኢሊ ዝኸደንበር ምን መልስ ይሃበይ ከመ በግዕ በቅድመ ዘይቀርጾ ከመ በቃ ሱቅ በየዋህነት ተገለጸ እዩ ስለዚህ ለዚህ ተገለጸሉ ነብይ ግን ያሉለው ቀድሚ ኢየሱስ ክርስቶስ ላው ዓለም ዚ መምጾ እዚ ብስራት እዚ ለበሰረ ነብይ ግን ዘካርያስ ይልብሃል ድሕሪ ኸዚ ጽዮን ድሕሪ ኸዚ ኢየሩሳሌም መከራኺ ሓሊፉ እዩ ሁከትኺ ሓሊፉ እዩ ሃከክኺ ሓሊፉ እዩ ለምንታይሲ እቲ ጻድቕ ዝኾነ ንጉስኺ ጽድቅ ሒዙ ልኽመጽ እዩ እቲ መድሕን ዝኾነ ንጉስኺ መድኃኒት ሒዙ ልኽመጽ እዩ እቲ የዋህ ዝኾነ ንጉስ የዋህነት ግለጽ እዩ ኢሉ ገሊጽ አብሲሩ ስለዚህ ዝበዓል ዚና ነኽብር ዘለና ማለት ሆሳዕና ማለት ታይ ማለት እዩ ምስጋና ወነሎ ልመና ወነሎ ዋና ትርጉም ግን ሆሳዕና ሆሻዕ ዝብልዎ እስራኤላውያን አድሕን ማለት አድሕን ህዝብኻ አድሕን ሆሳዕና ማለት ታይ ማለት እዩ መድኃኒት ህዝብኻ አድሕን ክርስቶስ ቅድሚ ላፍቲ መስቀል ምስቃሉ ወንጌላውያን ክዝግቡ ተለው በዓይነቱ እዩ ብምስጢሩ ይፋለሲ ዮሐንስ ወንጌላዊ ክርስቶስ ላው ዓለም ዚ መጽኡ ቤተ መቅደስ ኸጽር ተለ መጀመሪያ አገልግሎት መጀመሩ ይገልጽዎ ማቴዎስ ግን ፍት መወዳታ ይገልጽዎ ቀጥታ ዛ ስራሕ ዚ አሰሪሑ ለመስቀል ያ በሰሙና ማለት አመ ወዳታ አገልግሎት ይባሃልሱ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ቅድሚ ላብ ኢየሩሳሌም ምእታው ጉዕዘት ጅምር ተለ በበገሩ ኢላብ ኢየሩሳሌም ለአተ በኢያሪኮ ልባሃል ቦታ እዩ ዛአተው ነኹም ደም ይመናን ህሊናኹም ሓደራ መናን ነናዶ ወመምጻና ላይ ቃሬስ ቃል እግዚአብሔር ንመሃር ጎይታ ሰላሙ ይዓድለና እግዚአብሔር ቃል ላፍቱ ፈቃደኛ ዝኾነ አይምሩኡ ዝተባረኸ ለሙት አይሆን ክመሃር ይሆን ለሙ እግዚአብሔር ታይ መልእኽቲ ይሕልፍ ይሆን ይልሉ ለሐስብ ኣብ ቀረባ ኮይኑ በረከት ለጎይታ እዩ ስብከት ደሞ ትምህርቲ እዩ መድኃኒት እዩ ስለዚህ ናብ ኢየሩሳሌም ቅድም ምኻዱ በኢያሪኮ ትበሃል ከተማ እዩ ዝጓዓዝ ነበረ ላበይ ክኸድዩ ናብ ኢየሩሳሌም ቅድም ታው ማለት ስለዚህ ናብ ኢየሩሳሌም ላኸደላ ሃለወ ኢየሱስ ክርስቶስ ከምቲ ትንቢት ከምቲ ተነገረ ማለት እዩ ቀዲሙ ግን ለሐለፈ ጉዕዘላ ገበረ ናብ ኢየሩሳሌም ትኸድ ክልተ ዓይነ ስውራት ታዩ ሰሚዖም ድምፁ ሰሚዖም ነኹም ደምሳይ ምእመናን እወ ዓይነ ስውራት ልብል ቃል بعين طرح خين قلصه برقص بعيني القلصه الصحفي تخنا قلنا هلينا عورته ونلو نا عين عسقع ورنته ونلو مني خي قدد مني قدد نهلينا او زعلم زي اللي هو كزلو عينهم بالساعه ساعات يخوني هوكت
عين لنا بزولو قندم وشتم زعورة كاو يدحنا مدحني عين لنا دتولو يلو قيتا يسكسوس لا رأخم زيتريو ناتهم يبسيلو وم قيتا التمايون عندنا دينا عورات يلموس أي لا عورة ما حدش عوري أرى لا رأي لا يري عوري خف يلو قيتا لا رأي لا يري هذي يوم قن بتخكل عين برهان لسان سبات يوم ما خلت يوم في الليل كأنتنا في الليل دوق ما نايزي ما سبات سزيد بتعم زي ما لازم هم وزح حقهم وأبزه صريحة متى خلت عين سورات خلت عوران قيتا يسوع كريستوس تحلفت له ود داويت محارنا ود داويت تسهلنا ود داويت تسهلنا ود داويت لانو دمصم النيو عينهم قد مرأي يخلي جن بزح حساب سلا لختال الله يسمع له يسوع كريستوس جن شعو يحلف الله تم خالو تسبات جن تايل ونيرم يول وقصت وم يارمم لا يخونه سقالو لا يوصح حساب حيال يسمع مننا تايد اليوم يمكن تم عورات برهان دليم يوم البرهان لك يروحوا جن لك سقالو لولو ومسات جن يروم جنت سقالو زيت عناني وده لقيتوا أمل مسوع سقالي بهال مدحاني تكرهوا سقالي بهال أي بهالي وقصت وم يارمم سقالو يلوم الساتهم جن وعبزو فدفاده ريها عبزيحهم ود داويت محارنا يكروا لنا قلا حولنا يلم يطوعون يرام من أنا نخمي لهم صوعوا زيادة قلا حولنا مصوعينا وينا يللنا خنصوعت لنا ون بحقنا لي صوعنا يوم شعو خبري صحية قويتا ناي مجمريا قلقالت لها ومن لزم سواز زي مستوعلين يوم ناي مجمريا قلقالته قدمت فتصم دحنات معه وقوم اجزي يسوس ويلمو من تفكروا اقبر لكم دو يلو فرين لهم دمي منا دو خمزي عيل الدو دمسنا دايان سمع عندي لاكل قويتا خمزه دنقز وامهروا يلو حزين اللومي قدمت له هاو مع قلقلوت نسمع ايو دو يلفتها لله تايخ قور لكم يخم تدليو يلوا من يزلوا له ثم تصوعوا من يو ندهاني على يسوع كريستوس تايخ قور لكم يخم تدليو يلوا مجمريا كنت أقلقلوت كن لقرمكم كن تحيسوهم كخدا يدلي خذك يسوع كريستوس اللي مهارون إحنا قلقالوت كن هوتلنا الهزوس خمي جرها دنقيس خاي تسمع معي تستخاخي خاي قلقالوت كتسمع خمس قبل كايزة مراك دو يلو وقام أجزي يسوس وصوام ويلمو من تفكروا أقبر لكم هاي خجور لكم يخم تدليو ويقولون لس ساعتهم خطاي لما زيلكم كما يتكستا مع عينتنا ايوه عينتنا سي عصواتي ينمو مالتك برهاي خالاي هم هاجرنا خننقساقس يخالناي برهان عيني يلنا يمو عيننا برهان ختبنا عينا دلينا يلو وقسسهم خريط حيات قويت يسوع كريستوس خمزي أجيرو دهسس مسبلهم ويعورات نورو عينهم بقي لبريه اللهم يقول لك يا غير عملا زينا يبرهان نقص برهان خوين تجلس طبيعة مدهاني على يسوع كريستوس عاوزيك نستوعب قبلنا ممنا عين برهان كوم تلل زم سواس يوم قصره هندزي مع التخدليكم يتبع علي وصا جنزون يتطيقي درعون يولي ها قطتا زايدو قمط ابيل مسدحسسم اعنت لي نورم من برهان لي نورم اعنتم لا برهان تغيروا لمي مكرانا لا صبغ يغيروا ممنان صقمنا لا صبغ يغيروا خمزي غير زغير املاخي خمزي غير تامر سرح املاخي شعو دهسيسو عينهم مسدحنهم وتلو الى وا لا خال مسل قويتا برهان ابو برهانات رينا امو خاليتاي نغبر لهم ددحري تختيلهم خيدم عين لي نورنا برهان يخنا دحري قد هزيم ساخاينا نقعز مبر نحنا الدحريتين ترفيلهم الدحري يخيدهم لمن نخدد الدحر من يهم تخلو لمن إنا نختل أبينا خنينا لمن نختل لنا نايمن دمس نسمع لنا خما عينتي وتي زلنا بمنان لخونه دمس سمع خاك خير يولي لخونه تناغار كل سمع خالا ولا يكون خير يولي نمبر ناي قويتا خا دمس سمع خا مختال كن يغباي نايمن دمس سمع خا مختال ناي يسوع كريستوس تلازي زم سبات كشع زاقصت ساعات زيا عورات لا توالي يغلص نيرم قويتا لا قويتا مسقارو نا قويتا محرت مسرخو كن تاي كبال يوم عور لول دمس توديو زي توديو تاريخو تغيرو سبع عين برهان خينوم يلولا بار لو لسانكم وميمنان لو يسينا يو لጨنقنا زلو حدا حدا ነገራት بملو لاو قويتانا نقرأ موت لسانا يو كاو قويتان رخوينا زي ملختنا زي ملخت بيت كريستياني سلازي
ويكون بزوه سلام بموائله مالت بخلت نجر زخفلي وشتاو سلام دقاو سلام بحال وشتاو سلام مالت زمسات يوم عين بمسانا مشتم سلام يولمي مجنا وما يغري عمل بوم يا يخدي خزينا هلين أو مشت سلام تيوم بك الرجاجعوم توشت أم صلمي توم زنارة بتعم تجنيهم زنارو عين برهان بمرأي ملء سلام هيوم سلازي تسلام زل بدقاوي بسبات زمس مكر حال نجر خينو عوشت حد لص أقوم سلام بمقار عفتو زمانو سي سلام يو زنقوس زيت مس تلص أبو عيل زمانو سلام يو يلو سلازي كافت سلام وحدا لزم عين سينا معورات النور سوا تايجر لمنيو برهان هو مالت زي كما يتكسس عينتنا زك قال زي جن لعورات طرح دا تنباب زي قاط ام خينو مالت صحف زي خمزي ولا خنبر لكلنا اي ممنان كوران زكسا انا اللي ناغر له قال كناغر خسات لي كبل يغبن داي يغبن تزي لي كو دويلخا مملاس كوي እግዚአብሔር እንደحر حيلو زيهو እግዚአብሔር እንደحر زي ገሊጽ ኢልኻ ልሳንኻ ተዘይርት ኢልኻ ሰብ ደዊሉ ይምለስ ምንም ልገብሮ ነገር የለ ተተናገረውን ንግግሮ ቁም ነገር የውዕሊ መን ግን خبار خلو እግዚአብሔር عيننا خجلص عينا ندلي مسولو بوليخنا لكم يلقس سبيل مسنا خاوم عينا بريه له معناتي ስለዚህ ሰባኪያን መስዋዕት ለቅሩ ቀሳውስት ሁሉ ሰብ በብልተው ሃዋ ጸጋ ሁሉ ቀድም ስራሕ ምጅማሩ ስሩሕ ክሳኻ ለመን ክጽውዕኒዮ ቃዘም ሰባዚም ጸዊዕም ለመድሃን ያለም ሓፊረም ዳይ ሓፈሪ ወአብዙሁ ጸሪሃ ስቆል እኳ ተወልዎም ሳቶም ለብዚሖም የምጽውዕ በጣም የምዝድነው ይገርመኩ ሳቶም ስቆል ይውልዎም ሰምኻ ከመይ ገርና ስቆል ይብል ጸገም ሳናንዮ ተመከራም ሳናንዮ መከራና ላይ ተበለሰም ስቆልቱልና ኢሎም ኣብዚሖም ጽውዑ ትልጽውዕዎም ጽዋዕ ግን መልሰምጽዩ ብርሃን ዓይን ረኺቦም ይብሉ ስለዚህ ካውዚ ለማሃሮ ትምርቲ ሰብ እንድሕር ብትክክል ለአምላኹ ለሚኑ ለለሞነ ነገር ለይስን ምኻኑ ተረዲና ይተረዳና እዚ አንረዳ ኣብዚሖም ለጎይቶም ጸለዩ ኣብዚሖም ለአምላኹም ጽውዑ ወዲ ዳዊት መሐረና ዓይን ሲና አይና ንሕና ልተረሳዕና አይና ብሰባት ልተንዓቕና አይና ለወደቕና አይና ቆላ ሒልኻ ሰብ ገበረና ኢሎም መስበሉ ታይ ክገብረ ለኩም ትደልዩ ኢሉ ግልጋሎት ዝሃበ ጎይታ ቅጽበት ዓይን ብርሃን ሂብዎም እዩ ስለዚህ እዚ ተሓደና መጀመርያ ናይቱ መዋኢል ሰላሙ ሰባት ምስ ዓለም ክተዓረቁ ውሽጦም ሰላም ክረኹ ምሕረት ክረኹ ዝሰኣንዎ ዓይን ብርሃን ክረኹ ሓደ ናይ ሰላም ምልክት እዩ ኣብ ኢየሩሳሌም ምስ ኣተወ ላፍታ ከተማ ተኣቱ ተሎ እንተ ገቦ ደብረ ዘይቲ እዩ ዝብላ ናብ ኢየሩሳሌም ከተማ ኣትዩ ተኣቱ ተሎ ግን ከምቲ ዓንተወ ገሊፀ ዝነበርኩ ኣኢሩጉ ማለት ዓበይቲ ህፃናት ሽማግለታት ለሂ ተሉ ወለሂ መርሁ ኩሎም ብቅድሚቲ ብድሕሪቲ ኮይኖም ገሊኦም ቆፅሊ ሆሳዕና ገሊኦም ካፍቲ ቆፅልቲ ላመተሩ ላቆረፁ እዩ ዝብል ገሊኦም ክዳኖም ገሊኦም ተፈላለዩ ኮይኖም ብክብሪቲ ንጉስ ተቐቢሎም እዮም ኣይኑ ንጉስ ወት ክርስቶስ ሓቅኹም ክርስቶስ ንጉስ እዩ ፍሉይ ንጉስ ዝገብሮ ደሞ የዋህ እዩ የዋህ ለሰብ ልሞት እምበር ሰብ ልቐትለ ይኾነ የዋህ ንጉስ ፍሉይ ንጉስ ዝገብሮ ደግሞ ኣብ ወንበር ዕንጨይቲ ዝቕመጥ ዘይኾነስ ኣብ ልቢ ምእመናን ዝኣቱ ንጉስ እዩ ደስ ይበልኩም ምእመናን ዝንጉስ እዚ ወንበሩ እንታይ እዩ ልቢ ምእመናን እዩ ንጉስ ምእመናን ኢልዎ ነይሮም ፀቦና እውን መርሃ ክርስቶስ ንጉስ ምእመናን ክርስቶስ ንጉስ እንታይ እዩ ንጉስ ምእመናን እዩ ኣብ ልቢ ሕድሕድ ሰብ ንጉስ ነገስታት ትፈልጥዎም ዝኾኑ ነገስታት ላውዚ ምድሪ እዚ ትግለጽ ተለው መጀመርያ ናይ ወንበሮም ጉዳይ እዩ ዘጨንቆም ወንበር ምስ ኣስፋሕፍሑ ስራሕ ክጅምሩ ተኾይኖም እውን መጀመርያ ወንበሪ ክስተኻኸል ኣለዎ ኢየሱስ ክርስቶስ ግን ቅድሚ ንሱ ምርካቡ ልኡውን የኾነ ዓላምኡ ይፍለጥ እዩ ኣቐዲሙ እውን ክራኸቡ ተለው እውን ምስቲ ዝፀበቐ እዮም ዝራኸቡ ክርስቶስ ግን ተምልኸፍኦም ተም ዝወደቑ እዮም መጀመርያ መሳርሕቲ ዝገበሮም ክብሪ ምስጋና ለመድሃንያለም ይኹን መነጋግርቲ ዝገበሮም እዮም እዮም ቶም ዕውራት ቶም ዝወደቑ ቶም ተስፋ ዝሰኣኑ ዓይኒ ብርሃን ሂቡ ኸይዱ ሓሊፉ ኣብ ኢየሩሳሌም ከተማ ኣትዩ ኣብ ኢየሩሳሌም ምስ ኣተወ ከምቲ ዝበልኽኩም ኮይኑ ኣቐዲሙ ኣብታ ከተማ ምስ ኣተወ ግን ወፈነወ ክልኤተ ማርዳ ይህቡ እዩ ኣብቲ ከተማ ምስ ኣተወ ካብቶም ሃዋርያት ክልተ ልኢኹም ኽዱ ኢልዎ ወትረክቡ እድግተ እስርተ ዝተኣሰረተ ኣድጊ ምስ ዕዋላ ትረኽቡ ኢኹም እሞ እንታይ ገይርኩም መምፁለይ መልሱለይ እንታይ ገይርኩም መምፁ ፈቲሕኩም መምፅዋ እዚኣ እውን ሓዝለይ እዛ ቃል እዚኣ ናይ ክርስቶስ ድምፂ እያ መድሃንያለም ክብሪ ምስጋና ይብፅሓዮ ኣብ ቅድሚኹም ኽዱ ኸይድኹም ግን ተኣሰረተ ኣድጊ ትረኽቡ ኢኹም ምስ ዕዋላ
السافتحهم أمثله لمن يلهم لو طيقت تهاليهم اجزيهم يفقدهم قويتهم ديالهم لا يلهم ملسهوهم هاي الخونة ياجن زتا أسرت زالت أسرت تلك على حزوايا تايا تأسرت أرجي كريستوس مثل تأسرت أرجي تايو علني هو استوزي أستوعلني هاي دليل بصير خذ عن سازي على تدليل تخمخنيات تايو خلتر سايا أرجي مس حنت عبايات حنت جن عوال مالتن إشتي مالتي بناء إنسان متطوعي بزوم خني هذي زوم تلا أخو سبات خيرهم هل تأثرت عرقي لافت قويتاتهم صلت له خمس زول هو عنته قال يوم لتعرقي من صفي جور الله قال يوم قصلي حزوب قال يوم تفلالي جورو كلهم كبرهم وسعينا باريام وسعينا لولد داويت مالي جبا وسعينا لولد داويت مالي جبا وسعينا باريام مالوني جبا سماي ثوري جلس بروك زي مص بسم እግዚአብሔር بسم እግዚአብሔር አበቦይ ብሩክ እዩ ላበለ ዝመጽ ጎይታ ብሩክ እዩ ክርስቶስ ብዙሉ ንባባት ልታጀው ብናይ ብሉይ ኪዳን ጽሑፋት ብናይ ነብያት ቃል ልተነአጀበ ቃል በኽብሪ በስተፈላለየ መልክዑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ላፍታ ከተማ አትዩ ሁሉም ግን የመስግኑ ነይሮም ይብል ተወሰኑ ጥራህ አብዛ በዓል ዚያ ተርኢ ተኾይንኩም ውሕዳት ሰባት ሁሉም ተመስግኑ ተለው ሁሉም ወፍት ምስጋና ተሳተፍትልሃለው ልተወሰኑ ሰባት ግን ተስተውዕልዎም ዶ أبلغ خنا نجر سهول لا يعرم خانة استعلي خالص أبلغ خنا علم حدا خوينا يفلتيل بهالي بزحاتهم ما مسجينهم يوم لمسجانا زي تساتف سبيل اللي عمنا يسوع كريستوس لا يرسالهم متاو أيهود لبهالي سبات كنت وصلوا قريمهم دنجيسهم قراءتهم با تايل هون له وتهاوكت يون لنا تمسجانا كل مسجانا مسرائيس تايل هون له ديام كافت دفراتهم ممهر يلهم أبي تريهم لخاتهم زوم سأنات سؤال كتولم ده يجباي ريحون سؤال زي بحال زيادة سؤال بحالي يوم المسجانا أو يوحنا سونجل ما لوكاس سونجل معرف عصر شعانة تريهمون تم هواريات ولا مسجون خمس نور مساعتهم تايم زوم هواريات سؤال كتولم يجباي ديو لم تايم لو يلومسين لما أرمو اللو اللي أنتو أيواني تشلوه يلو الساعتهم كاسو قتلوا لستم إيمانون كمسجون يوم يبدي كبر مسجانا المدهاني على ميفا الساعتهم سقطوا تم سبعة كاسو قتلوا من كمسجون يوم يلو إيمان كمسجون يوم ما إيمان كمسجون لقوا يتلسانون دي أبي ثاني أزنور إيمان كمسجون عندما إيمان مالت من تم أحزاب إمن الذي يوم سجدون ورون تم أحزاب زي فلتنون كمسجون يوم بر تمسجانا يسيق أرزقي إلى مدهاني على تمسجانا يقارزي جن ساتهم جن خمي حمل حررو سوق دبليتو لم يخايلهم ونير أفتي مصحف زي نجروهم تقصد تقيس اللهم إيانو يكون نوزة بلا زلت بحال نجري سمعهم يدهم لما أفريقك وهزانات أستدعوك سوهات توهيد تصحف ده خناي أزي يتردأهم ويدهم بهزانات كمسجن خمس جباني بعبيتون كمسجن خمس جباني بفترة خلك كمسجن خمس جباني صحفوا النبيات خمس تناجروا زيد يتردأهم يخون مسولهم صد إلى ملسي هوي تهانا جن أفتم سجانو ليت ساتف أيهود جنير أو صبغ نجر كساتف زي جبوا فترة خبيدين خزون لصبغ نجر بيت كريستيان صوعت الله لما الأخت جزيرة بيت كريستيان صوعت الله لا أملخت جزيرة بيت كريستيان تمسكرت الله أفتا أقل قلت على يساتف لتابع كريستيان لطول قريفنا وعلى حساب زمس كأوي محرر لهم صليلو بيت كريستيان ناي قليت بحالي ناي منيا ناخلو يا ناخلو ندحر خوينا دمص اخ كل يكسمع الجبا ده يخني كل يكسمع الجبا ناي بيت كريستيان ما اد زي طعمه خوين كن طعنا لهم تحسو ناي بيت كريستيان ملختكو انا كو دي ادوي لترين لكم ناقل لي حساب يبلي من يبلي تايني انا الجوره تاي عينت عقم خنين من يزناغر زلو من يلناغر له እግዚአብሔር ኮይ ቤተ ክርስቲያን ተልኡካ ናይ እግዚአብሔር ተልኡኮ አውዙ ተልኡኮ ዝልክ خمتم قدمت المصحف قدس ترخيوم نيو كريستوس سمو تصواع تلو خبر خجلت تلو لمنتاي لول سبات خم عينة التحساسوا كيهلونا እግዚአብሔር ይቅር ይበለን لمنتاي اي ባህሊና ቤተክርስቲያን መልእክት አሜን ይልካ ተቀበል ተልኡኮ እግዚአብሔር እዩ ሰማያዊ ድምጽ እዩ ለገሌል ለወሃብ መልእክት ዘይኾነስ ለሁሉ ህዝብ ክድሕነሉ ዝግባ ቃል እግዚአብሔር እዩ ለሁሉ ተስፋ ዝኸውን እዩ خالق ተልኡኮ ፈላላይ ክሎ ይኾን እዩ ወይ ለሚኒስተራት ይልካ ወይ لخونو تمهارو إلها ወይ لخونا الإجلي إزبهال ناوي تكشان تلقى جن الإجلي إزبهال كوي خانة تمحواته الجرمكم كون ناوي تكشان تلقى كل الداء إجلي إلها كوي مسي
لفترات كله سلازي أبو هوساينا بزحات سبات قام مسجينهم يوم تيلنا لازم مسجانا زي اللي يتعدلوا بزحات وحدات سبات قلنا يوم يمو كهم وزولت حساس رايد إحنا سب لمسجانا جزاهر كعن كفيول سب لأملكوت جزاهر كعن كفيول سب أملكوت جزاهر مسلمين من أجر كده حظه أي جباي خبر جزاهر سلاز خانة سلازي خيدهم تأثرت تايل بالحكم تايل تأثرت لما نملس أدقي مسعوالايا تأثيرها زنورت أمسيهم أدقي تفلتيهم كافتن إنسان بحال حنتل تنعقتيا مزحت جزيل لاس عن خلت تخمايا تحطي إنسان نجر جن قويتها تايدنا لولنا يوه تحط لتحتنا أي لمسأت مو بتال تنعقت جيرس لا أنا التواردنا سوات لك هورنا من تكوي تنويت ونك في الصم كويت عن تولت أصوات قصي تنويت زكاريا سون بزمان أدقي تسعين كمسئيل والقال ون تنويت في الصم اللي تحدا تخال أي مال أختون أدقي تحت زولت يامو قويتها تحتي اللي بتحت فترات لا أنا لعل كبلنا كخورنا تجليسو مال خاليون بخمسة عينة إنسان من ساعة خوينو بتوم ساعتهم زنور قدم تبوتاتنا ناي سلام زمني الخيل حسن وصله ساينا حيزهم من يهم يلهم ملكته تاعي لحرخز سلام يو كأيو ويكون سلام بزوه سلام بمؤيلهم ناي سلام ملكتي زقص لزلم لمزي لحرخز مكرانا حليفو سقاينا توديو كل نجر حليفو سلام خوينو لنا البسرات يدرسر أو ساينا مالش لحري عسيرة ثالث عسرة مسمصلو خمتاز بالنايا بخوري لا ثالث تقبع بيت المقدس لا يرساليم آتي مالت ثالث عسرة أتقبع منيا وكما دقت تمثل نفسهم ممنان أدقت بحالت لك وغازي قطعت أنصايات الرأيكم تفان ماني مثلكم تأدقت من توكل تفان أدى من أنا حناينا عم تحت خبيد مكرال نورنا هزوينا عم حطيات النورنا هزوينا خم أدق إنسان أكل تنعقنا لتواردنا فترتنا نيرنا مال وكما أدقت تمثل نفسهم زي مالت قلنا تأدق زي خونسي تترجموانو أتوم هزبي أيوه تخيل السرات مالت خل السرات أدقت السرية نجر قلنا وانا لفت هزونات مستلنا قل ناي حطيات السرات لتأثرنا سوات من وارنا نين هذا السرات من وارنا بمن بحطيات بديابلس اللي هي عبسو واللي هي عبسو أنا يوم وموت كويلي لبدل يخون زي بدل كلهم أب تحت موت لتأثر إيام أب حطيات لودق إيام كاو جيتو أمزر حق إيام جنة لتعاطومي لما عنتي أتها بسرات أنت مسكال أتملك أو أنت تروى له قدس يارد زولا ها هاي زولا أنت تقدم ولا عدم بويا مستجنت وأبو ولا عدم مستجنت لميت هات أنت مسكال بيتا يسوع كريستوس جنة بيننا راس بالعتواسينو سبك أتوك يخلون سيف تغيروا بدقافا ما نمسى بدق ودي قبيت زناره لما أنت بزعل الزيات نستوست لنا مدهني عالم عسران شوعتي مجاويت ويتا يسوع كريستوس لزمانات تعطي نبرة جنة بدم خفيت مليس لا ورستنا مليسنا خبر دعوة يخون تبيت مكان فسددنا نيرنا مات بسدتنا نفلت منفساوي سدتون الله سقاوي سدتون الله كاب سفرنا الوصانا هزوينا ويتا جن بزمانات دحر زماناتي بهاريا زاور حزيانا على تاريخ الله فلي زبلا كافتنا وارح بمولان نايو على تاريخ الله عالم استفطر بزور حزي كابلي مهلا ولا مهلا ولا مصا عالم زدحانه ونه بزور حزياي ويتا يسوع كريستوس عالم كدحنت الله بزور حزيا مغابي 17 تقلالا ناي كل زمن حطيات يقرتا لغبرلنا اي ام مسقل وعيل محرت تاوجلا يا خاليتون تاليت غبرت شعا خذ كلن لحلف اين تسقيلو تسيو ميت كله حنت قصره الحزنا لاون داغم كريستوس كمصيل لاون بزور حزياي أينا مجابيتنا عليه نفلت عليه تجلس النمبر ورحا جن يتغيري أينو وانجلاوي يوحنس ينام زي تجلس النمبر وانجلاوي يوني يوحنسي معلتون سنواتي ساعاتون فرق ليتي كريستوس داقم كمس طلع عالم كحلفون وزور حزية سلازي إزي يخوين ما التأثرت أدق مالت أنا يسخمي هندي لأكل الإسرات حتيات من وارنا مو قويتها بفقر خمسة فتحنا خالايون أب تحت السرات رحينا نير نمبر قويتا جن عوشتنا كحد ريخ عليه أفتال علا أدقم أمات مالت هبل علنا من تسكت حديرنا مالت الدسي والخم زيان رام لا هبل علنا خيم صبقوا زحنا فدم يجن صيفاتنا نيرنا خم تخور أزوان أرجع زي سكال
كأول حشيل سكال سوت فضويهم أدق كل سنة كم تعمل تواردت يا خزل كوسات يسكال وايسو لما قلعونا قرينا خاطرين بي أدق سكال كوخز يلي نياديو خام قمنا قرقيرو تسكال سيلي تعمل قرم تقويتات بتعمل تحساو بطولي تقمتنا قرقيري مدحاني تلفص مدحاني على ميس كريستوس كابسو قمت لي قمتنا قر بتعم بالتواردز مسل بتعم بالتحاتز مسل أو قمت هي أتو الخابل تحسو خمزي قيرو تأمر الصراحة عملاخي يوم ولا تحتون خبر مسقانا يتحية تقويتات تحط خوين وزيو فلذي خمزي قيرو النات السرات اللي بلقن أنا يسخمي تحت السرات من وارنا ايوم خلايون كافتم ملختنيا تاتو لحواريات ملأخون ملخت اليوم زم حواريات لبحال القدسان حواريات كهنات يوم كفتحون يخلو عليها كأسرون يخلو كل اختلوا ان ما نمسوا الى اخي لتهم بكهنات اللي تصوعوا لتهم ناي كبر صقال توهاو سبات خيدهم فتحكم مصلي بعد دطفي ونيرو سلطانهم من كو يرغاغصلهم لساتهم سلطانهم من كو يرغاغصلهم كفتحوا كأسروا لخلو سلطان توهاو ما كهنات حامله ما يخون انبر كافتم كخورز غبا مخور بوتا عند كهنات لخون كبر يلي لمغن ممنان قاليهم ناي وشت كهنات بمرداء دي بزي مرداء بمفلاط دي توهايل قصره يفلطي لكهنات زلنا قمت التوارد التحتي እግዚአብሔር ይመልሰና ላቦታና لكهنات زلو كبري تحتي كاب صبق توقع الحماق توقع الدس لك زمني كاب قسيل خاختم ماخرو لا عداغا وصي خاخت قاللو لمرصل زمني نا بيت كريستيان مستير زي تحلو الزمن كاب لبحال لخفأ زمن وز غزي زيو بيت كريستيان كافتم كلهم تقامات زي تدفر واعل تبحال بعصد كاتر يتلخا قصلا زي يدفر بوتا اديق ديق لها زي يرقص تحتي لها بتحتنا زنبر بوتا النبره لمو خمو يخونه خمزي لنا خمطلن قعريرنا انا نخد زلنا نبر تحت لبحال تحتنا يلي يطفيو እግዚአብሔር አምላክ ላጥ እንተ ወለድና ይመልሰና زمن قد زي لا صبق يبصح زمن قد زي صبق بوتا يبصحكاي تحوت مخان تحتنا كامن مهر كاب يسوع كريستوس كفتو بيتا سلازي እዚ እስራተ መፍትሕዎ እሞ ካብ ሓጢያት እስራት ይትመሰር ልበሃል ሓጢያት እዩ ኣብ ትሕቲ ሰይጣን መንባር እዩ ኣታለሙ ህንደይ እሱር ይኒዮ ፍርዲ ቤት ላይ ፈረደሉ እሱር ህንደይ ይኒዮ ዘዓለም እዚ ታይ ክብል ደለ ይመስለኩም ቅዱሳን ይመና ፍርዲ ቤት ላይ ፈረደሉ እሱር ህንደይ ይኒዮ ገሊኡ በሐሺሽ ተኣሰረ ገሊኡ በቂም ተኣሰረ ገሊኡ በአምልኮ ሰይጣን ተኣሰረ ገሊኡ በዘረኝነት ተኣሰረ ኣታ ህንደይ እሱር ይኒዮ ለለኮም ማንም እሲር ወይ ኾነ ባዕሉ ፍቃድ ኮይ بلي طبقه منم طبقه بزيولل تاثر حزب هنديو اسكتما እግዚአብሔር يوصخا زي يبحال اسرات ወይ ሻሃይ ወይ ቡና ሒዝ ካለ زي تخد اسرات فندق يسر يللو زي اسرات زي كاوزي اسرات زي كنلققتلنا لامنينا نمص زال تاثرت ادغي من بالفقد يالتفتحت بناي من ملختي يالدحنت بنا يسوع كريستوس لومي بزحات تاثروا دقنا بزحات فتنا زودقوا دقنا بزحات بحاشش تاثيرهم حدارم زبتنوا دقنا وصيهم لخدوا حدار مملس سينا من لا دغ خوينا زبخي زلو زلقنا እግዚአብሔር አምላክ እስራቶም ፈትሒ ይመልሰልና ክርስቶስ ለታልታ አሰረተ አድገም ጽለይ ማለት ለቱልታ አሰረ አዳም ለቱልታ አሰረ ፍጥረተይ ክሻዕ ህዝብ እስራት ዝፍለጥ በኃጢያ ዝፍለጥ ለሙ ሰላም ኮይኑ ኢና መፍታሕ ግዜ እዩ ታይድና ለበልና ትንጉስ መፍለይ ቃሉ ታይድና ተቀስና ትምርት ርስና ያስተውልኩም ወይደኩም ወይ ከውን ብዙ ሰላም በመዋይሊሁ እዚ ንጉስ ሰላማዊ እስራት ልፈትሕ ናይ ሰላማዊ ንጉስ ናይ መግለጽ ሐሳብ እንደገና ለተአሰሩ ነፃ መውጻእ ለዓወሩ ብርሃን መሃቢ ለተጨነቁ ተስፋ መሃቢ ሰብ ዘይውሎም ወሐስ ምዃን እዩ ለሙ ይኽንደይ ጎጀ ይዓዊርኒዮ እንደይ ሰብ ተአሲሩ ለሎ በሐሳብ ተአሰረ ክንደይ መን ይለፍትሕ ህዝብ እዚ بمن خايك فتح زقبا زهزوزي لمن تمصيك فتح زقبا مؤمنان قلاحتهم لا بእግዚአብሔር ይሁን ስለዚህ እሱርና ይበዝحنا አለው ዝኸስዓት بسر ونو ዝኸስዓትማ ሁሉ ንአሳሪ እዩ ኣብ ሓንቲ ተፈናቀልት ትበሃል ስለኮ እስራት እዩ ኣብ ሓንቲ ከንዳል ወድቕ ለሰብኮ بفرد ሰብ ዳይ بفرد خفاءት ሰብ ይምበር ትሪእዎ ዘለኹም ዝይውን ኮ እስሪ ካብ ኣወፂ ኢላ ማንም ዘይኸይድ እሞ ዓዱ መቦቱ ስለዚህ እዚ ሁሉ እስራት ክፈትሕ ዝኽእል መን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ እሞ ልኡ ኣሜን ኢልና ቃል ንስማዕ የቅዱሳን ምእመና ለዚ ልኾን ግዜ ከም ኪሳራ ይትቁፀርዎ ትምብሩኻት ምእመናን ትግዜ ላ ተወደኢ በይዛኹም ነስተውዕል ለባ
نحنا طاطانا سلط لنا على مثلنا غوجنا نقان علنا على مثلنا چدان غديف خد دغ لدغ تمرته وانجيل غديف خد دغ لدغ ابوتا توريخا غياله بكاب بيت كريستيان ناطعنا دي مسلكم زي واه نغرنبا ناطعنا دي زي اي ناطعنا يكون اي قبر تخونون سرعت نيروت قبرون كل ነገር ተወዲ بسرعت خيل لغبا بردقيل خاودي خيو خد ازي كون ناطعنا يكون ازي كون خونه منفس كوين يو لا إنا نخزلنا خزي كابل قوينا يجمرنا خزل قويلنا قلنا لسه تصرحني ري مسلكم نايما سويت كشان قدي في الخد لسرح سلالله دي خزب في الله إذا وقت زيان كافتن زلوا وقتات خزي بعلكم التولنا مالتيو ندادي يلي منم يلي بهذا الجزء تسب قن مقياي قن يحرقي قن سرح الله دي مسلكم تسيط أني لسرح الله وصع كاوز منفس دي وصع يلبلنا اللمبر نايما نسرح سليتنا يا هوني عنتو إلى يسلطنا يخزل يسلطنا ግን ሁሉ ነገር ክሳዓት ኮይን ግን ቅድሚያ ያለመን ክዋሃብ ነይሩ ለእግዚአብሔር ክዋሃብ ይገባ ምመና ጸጥ ኢልኩም ትሰምዑ ዘለኹም ለኹልኹም እግዚአብሔር ጸጉ ይብዛሕልኩም አሜን ወይ ከዝኮ ገዛኹም ብሩኽዩ ቤተሰብኹም ብሩኽዩ ስራሕኹም ክባረኽ ይይዘኹም ተስፋ ለኸይ ትቆርጹ መቸም ለሃብኻ ላይ ለኻኳ ተስፋ ይትቆርጹ ማለት ይግባይ አነ ይሆን ኾይ ዘለኹ እግዚአብሔር ይሉና እግዚአብሔር ግን በዓል ተስፋ እዩ ኣብ መከራ ኮይንኻ ተስፋ ኣለው ኣብ እስራት ኮይንኻ ተስፋ ኣለው ኣብ ስደት ኮይንኻ ተስፋ ኣለው أموتي حيوتي سقال لها اللي خاون تسفاله حقني أمنت كريستيان بصعر موت تدحيزة ممتهم تسفاني يوم تايلول تسفاني يوم مسيركم أي إذا صعر موت زي أخباريا قويتها تخافدن الله سقاي سبيه تخونا قلت تنسايل تبهالي هو تقدمي تتصن هني يعلم ناي تنسايل تسفى حيزم يوم زغبرم بيس ولا ما يموتي ناي تنسايل تسفى بتسفى حيزم واي يغبروا بساعة حيزم واي تسو زينا كريستيان لا موت خالة تسفاني ولا حمام خالة تسفاني ولا تصدق خالة تسفاني كل الله خون خالة تسفاني لزيو نبيات وانت ناقروا وإذ يني من تسفاي كويل ولا نبي وإذ يني من تسفاي بل ولا خطايا ولا ها أكون እግዚአብሔር ተስፋይ ማን እዩ ለሙ ተስፋይ ማን እዩ እግዚአብሔር ተስፋ ስለዚህ እዚ ልኾነል እሞ እስራትና ብዙሕ ይመናን بسبات لبصحنا قفع السرات ونلو بعلنا لنمصنا السرات ونلو بعلنا لنوسد نجارات ونلو زي يوم تدراري يوم لأنا زعدي مكرا إلى الله زي مكرا زي جن سلاماوي نقص نصوع يمه ماليش سلام خلناي سلاماوي نقص مني في الاسمه يسوع كريستوس مدهني عالمي أزي مستجورة ناي مودعات مرتي خط على تلهم أزي مستجورة لفتة بيت مقدس أتهم أفتو بيت مقدس تاعت تلقوا يتحقوا سينا غري أبي تذاكر زيادة ما خبرية نينا هذا بحر زي مستجورة لفتو بيت مقدس أتو ولما أفتو بيت مقدس أتي مصر يجن حقوا سينا غري ولكم الله خمنا تخوينه حقوا سينا غري يماني صقامي ولا حيل مصر يتقوي تام سجونه تجزؤوا خم تجزؤوا خيني رأي أي حقوا سين يتلقوا لنا غري حبرة تسامي لتو بيت مقدس المتشين غري بيت مقدس خمت الجبة خيني أنا هاي شعوب قيت خريو كهورا أملاك يدحننا شعوب قيت خريو وقفتا ما أداتهم تقول نورا عداقا غيرهم وانا عداقا ملكة غيرهم وريهم وصنحهم تقول نورا كل قلبت بتطبلوا تقطعوا هيو لذي أي عن تقول قلت لب الخوا يوحنس ذاك قال زي أجراف حيز خمس غيره وصام تلتلا أنا مجمريا قلقلت الجلسة أنا مجمريا قلقالت وانجيل كريستوسي ماتيوس قلنا أنا مود أتاي وصاينا الخا حمامات باجر هلا وسام لما مسكل تخدق زيا شعوك بيتا يسوع كريستوس فملي تحقوس قلص لنا قال ونلم بيتي سمي بيت صلوتي غزاي ناي صلوت نا املكوت ناي سجدت ناي فقري ناي تحتنا غزا مخانو تفلت سخم غن نا ليبنتي نا سرقتي غيركمو ابيتي الملسي من يزي لولا مدهاني عالم دول ويس كلهم مدهاني عالم ون كلهم مدهاني عالم ون وسمزي كو طعمي طعم سمكاي مدهاني عالم تايل شعو غزاي نايلياو غيركمو ناشفاتو غيركمو عداغان دحر حليكو محلانيو عداغان دحر حليكو سرقنيو عداغان دحر حليكو وعوعنيو عداغان دحر حليكو مጭርዋርኒዮ غزاي عداغا لمታይ ትገብርዎ شعو خريلو قاليصو ማለት እዚውን ولد كنت لخنا خماي للخم حواتي تمرت زي عبي تمرتي خنا مو نطنققو ناتمال تاريخ يكون تناغر بيت كريستيان لمونت بيت مقدس الله قنت بيت مقدس فندت لغبو دي الخمر اي صبغي فريها እግዚአብሔር ምን ትከለውና ምን ተአምላክ ከይخري ምን ተአምላክ ከይቆጣ
أملاخ تخري الخلا يمشي يروساليم بكابتر تاريخ بالخري ويتا يسكسس خمي خم الفرسات خمي خم العنوت لا يرى تاريخ تريو خندت سؤال شرو سؤال صحي خندت مسوعية أريد مسوعية إريا كتغيري زيادة تقطع تلك خبير كوي كل نجار تغير تاريخه كله وانت فريسو ويتا تغرت الحيالي خمزي أجيرو تناجيرو مرسيو مالت سلازي بيت المقدس تبهال تلا بخل تزخ فليز نحنا حدنا مؤمنا آمنت كريستوس لخونا لبونا أنا نايجزاهر منفس قدوس بيت المقدس تهيلو يتأمرونو أنتم كما تاوتو لمنفس قدوس كلم سكرنت سخوم نايجزاهر منفس قدوس بيت مخانكم دايت فلطوي وزس أماسنا بيت إجزاهر لتوني أماسنا إجزاهر نايجزاهر جزال فرسة إجزاهر الأول كفرسة أيو كم فراس يدحنا نايجزاهر أملا نايجزاهر جزال بسويو نايجزاهر بيت المقدس سويو نايجزاهر بيت المقدس تاوت أملاخ اتزن خورا لزن قروا لسجدلون بيت مقدسيو ازي كل بزي قبو اتخنت لكن زهاري خري تخري خاعي قطع هذه تتولد زيكو تحدث سنفنو حاتياتنا كو خاينا امن حاتياتنيا تاتينا لغويتانا مچواتا يخونا يكو كاين علم كاب خالق سوات دن حاتيات غيرنا يلم لمغوت خانيو تاي مسكرنه تدلي وينا خالق سوات نا يغزعم سو كحدحدنا وعلى تاريخ يكفل زلون بي انا أنس كهالي حتياتني هوينا كوليو لي نو علي جن حتياتني مخاني أمينة صلي للن يخونا يدي بهلا يحكدي جن هم لولا كابزحي كهالي عدد حتياتني تتخين من خي ما يخطع يعدر يفهم لما لا يتوقع عد خلينا لمو مكر زي جرفات لي ولا عد خلينا لمو سلام تصقب عد خلينا لمو بودو ببيت سو زي حزن سن خلينا سلازي قويتا خريو قوم غيرو نغيرو ومات هم غيرو نغيرو نانا وصاينا تاريخ بحصيرو ازي سلازي سلام تبحال تلغن غويتا ኢየሱስ ክርስቶስ አመስቀሉ ዘው على معلتي سلاميا لمسቀሉ ወንተነይት ነራታያ በእለት ህሪት ሰማይኩከ ወበእለተ መድኃኒት ረዳይኩከ ይለተነይት ኢሳይያስ بتهريت ዝኾነት ምርጽት معلتي ጸሎትኻ ሁሉ ሰሚዕካ እየ بታ ህሪት معلتኻ ሰሚዕካ እየ መሪጽካ እየ ግን ታሳ معلت ሳኻ ሎሙ እያ ይልዋ ቅዱስ ጳውሎስ እቲ ነብይ بعلت مدحاني سميعك رديئك يو ጳውሎስ ደግሞ مساعد حزبيلو تعالت مدحاني تبهالت لهم إياه إلو أتدحروا حواريا دمو زهر لوارخ حواريا في زمن ديسو سكنت هايلو ساتال تبهالت تقديمه بالتنويت بإساياس تنجرت قال أن إحنا زمننا يا تفصيما يوم وناهو يوم إلت ريت تلوا بس ጳውሎስ زعلت مدحاني تهريت تبهالت علت مسكال كريستوس يادس يولهم منا ناي كريستوس مسكال حريت معلتيا سبات زمرط الله معلتيا سبات كودقت تسؤل الله معلتيا سبات بدمو زحصل الله معلتيا كابلدته جميرون هادس كيدان علت حريتي زبحان علت مدحانيت علت حريتي يمو سلازي قدسان ممنان نغرات نستوعل تازلاتنا نشتي غزي تاخونترات تبحال بطعم لحصرت غزي حمامات ون بزيحهم طميات ون بزيحو مفللاي ون بزيحو خفاءات بزيحو فتح لسانلو سمن سلام تسانلو زمن سلازلنا اتا كاب سوات لساننا يا سلام كاب ኢየሱስ ክርስቶስ እንድለያ ተወልክኩም አይተስማዕ معنا አይደለም ማለት ታካብ ሰብ ተሳአነት ሰላም ካመን ትደለ ካብ እግዚአብሔር ካብ ኢየሱስ ክርስቶስ እንድለያ فاز كل خلينا ላይ መቸና ሆይና እንበር ሰባት ለኮ ዓቅሜና ወረሚ ንሕና ሓዊርና ተልንጽሊ ንሕና ሓዊርና ተልንምህለል ለታምህል ላኳ ሁለና ጓኒና ያ ገሊና ረጊጽና ያ ክናት ገሊና ናትና እንብላ ለገሌ ደኒ ኦይልና ኳፈል ላኳ ፈላሊና ላሰብ ገርመን እኮ ያኔ ሕዝነን እኮ ታምህላ በዓላ ለኮና ሁሉ ሰው ይኾንቲ حق يدي تجاجي ناخذ لسه يخنتي زي أصل الحر حقك الزارب دليس مكان دنا ميمانا كهنات وناخذ لهم يخنتي تامه الله كهنات لنا ناخذ لهم يجوروا قال لي أمبزي قديم مزخدو قال لي أمبزي تشافينا مزخدو يلوي كله يوم الذي بصبنا أو نيساياس أبزيح عدنا مطعنا ويحالنا أو زي زمن زي أو زي فتنا زي أو زي مكر على وزح زمن خم عدل غينو كافتح ما زمن انقطع من نور الزمن كودي سابا كاوز كل ساعات أفتا من قد خون تاي خون تبهايلو خبزي أنا تيرم لافزا جزام تمطلو كافتا ساعات سال تقبلت تموز عدزي فتنا عايز بزحل تهزي قال لي تفنا غيلو جزء ولا غيره قال لي ون يدو جروسينا خاء ثمن أسيون خمس سريوه قال لي وانت فلا لي مكرات تزقطمه أبو خينهم كشع خزي حدا من أسين أسية عدما يكون زي ثقل أنا يخوله مع النم زي يخوله صراحة أبتو لحزن هزي افتح حد لحزن هزي خيدهم مسكال زبارهم
وحلم خوين بقدم بوتاتنا رقاصهم كبير رقاصوا بحال الزمن لكون يريتا زعدكو طعم كوين عد سو كوي زعدنا عد سو كوين يرو زعدنا بحقي عد برو خزب كوي قدفوا مو ولا حيل خاطريو خبو نجر كزارو قريس ببقي حالي في الخاكو رقاصوا سلام لبحال عد كوي زعد هايمان سزو كوي زي لبلن الان رومجن نايتهم خالقتنا غوربيت نايتهم عراويان بحري لا مصنا انغاغرانا قانقانا طعمه يخونه علبابسانا طعمه يخونه انغاغرانا طعمه يخونه قانقانا طفينا تاريخنا ونطفينا اكدادنا طعمه يخونه كله تريو زلخ بفلاي وز قربا المص زلو بحري املاح بتعم صلت تصليلنا نلو لمبوتاتنا زخزصحنا اننا زمن خباري الله زبحال حطيات وزعدتات كلي اتلو يتحطيات الله زبحال عدله طفا مالت ስለዚህ ከምዚ ወለ ቦታትማ እግዚአብሔር በዘመን ዚ ለሃብኻን ተመስገን እስኻይኻ ሁሉ ትገብር መስኻ ለሃብኻና ቦታትና ተመስገን ክትባሃል ባይግባ በረከት ክትቀበል ባይግባ በህይወት ለሃለው ባርኹና ባይባሃል ይባሃል ካኹፉ የድሕነና ጎይታ ቦታትና ኣብ ጽጋዕና ቦታታ ይንሳን ባይባሃል ነይሩ ዝኸዝ ግዜ ተመከራት መጽተለ ላዊ ደኸል ጽጋዕ ለመን ዲኻ ባርኸን ትብል ለመን ዲኻ ንስሓበን ትብል ለመን ዲኻ ቁርበን ነስግደን ትብል ለበረኻዲ ልኽየድ ላ ይዝኽየድ يا أخلني سلازي أملاخنا እግዚአብሔር تخلل ولنا يوم أو قمنا قريوا علنا سلام عليكم غير مسلمين